اے پلے بھئی، یک دور زمانگ ات بھئی، ہم۔ ہو۔ باز دیریں گپے۔ اچھا۔ ہم مشتم بھئی سکر۔ کونے 20، 30 سال ساری گپ۔ من عمرہ ٹو ادی نہ کنی وقت۔ ہاں، ہاں۔ ہاں۔ بھئی مشتم دا مر لوٹائینتش۔ گوشی بھئی بیا کہ یک ملکے تہ چٹ ٹوہیں کوٹگے دراتا۔ ایشرا شما، اچھا۔ ہاں، ایشرا شما کشگی بھئی چچی ہوتا۔ ملکے تہ۔ گڑا ہم شدا چار پنچ وڑ کاریگر بو مگ بلکہ کشنتی۔ بابا ایشان جواب دا۔ اچھا۔ ہاں۔ بیل میل زو شما؟ مچی، کلاڑگ ملاڑگ مچی زو بھائی۔ مردک گوشی بھائی، دگہ مردم بیارت، ادا ما سندھی ہم درا آرتگ، مچ کرتگ، بھائی، ایشانی کاری نہیں۔ اچھا۔ شمود چار مردم زرتہ آورتہ، بازی دو گونا گوما۔ اے۔ او۔ ہاں۔ تو باور نہ کنے؟ نہ، من چون کنی؟ چین بھائی کوٹے گیتت نا، اللہ من ایمان ختم کا، تقریباً 600 کاریگر من بوشدہ۔ آ چار کینسل بو۔ 600۔ چی وسرا برتنت؟ ٹرک لوڈ کرتہ بھائی۔ مردک گوشی ہر چیز لوٹی کوٹگ کش ات۔ ہاں، کوٹگ مگی زمین چیرا ات یا چی؟ نہ، مطلب بھئی ملک ء تہ اے۔ انچو مزن ات درا یک ملکان کتا مردک۔ اچھا۔ ہاں۔ بھئی پدا گڑا بھئی، اے ور ریکے تو کمیں کنڈ ات۔ وزندار بوتا بھئی۔ وزندار، ہاں، ظاہر ہے۔ مزاقی نہیں۔ مزاقی نہیں، صحیح ہے۔ بھئی تہ پل گڑا بھئی شرم ما گڑا خود تگا شروع کو۔ آہا۔ اے 600 کاریگر دم بو۔ ہو۔ ہاں، شی بھائی، مر چھٹی نے مرو، ما پورا بھائی کہ کوٹک در نہیں۔ بلائیں کوٹگی بوتا۔ ہاں، نہ، تا چشم دروگ بری۔ حقیقت نہ، ہیچ شک نہیں تھی۔ نہ، نہ، ہاں، حقیقت تا چون دروگ بر ٹو ٹو بی ریشا۔ تو اچھا۔ بھائی، بس بھائی، تائے براس ہے بھائی، بس ہما لوٹائیں دگہ 600، ایشان دیم the 600 واپس۔ شمے دا لوٹائیں۔ ہاں، یہ دا مضبوط ہے مردم۔ ہاں، یہ گپ است۔ بھائی شو تو اودا بھائی خیر پہ شری تری کوٹے گا۔ بس 6 ماہ مر لگت بھائی۔ 6 ماہ؟ ہاں، کوٹے گا راست کنگا۔ ہاں۔ ہاں، بس شرا بھائی تے براس ما کشت۔ اچھا۔ کشتانے گڑا بھائی بس مردک گو بھائی گڑا یہ تشر کہ کشتا شر کپ تا کرتا کنا۔ کوٹے گا؟ ہاں، اچھا۔ کم کاری نہیں۔ مطلب ماشاءاللہ کشے تو۔ سبحان اللہ۔ 6 ماہ لگی بلے مر۔ سبحان۔ تو تھے براس بھئی، اما بھئی کوٹے گر کو کھپ۔ اچھا۔ کھپ کو یک دنیا بلائے شاری بھئی شیشی تا درا۔ چہ دگہ دنیا۔ کوٹے گئے تا؟ کوٹے گئے تا۔ چہ دگہ دنیا بھئی۔ مطلب چون دنیا؟ مطلب شاری بھئی تھا بھئی، مخلوق کائیں، ورگ چرگ، ہوٹل پاسیں گوک بھئی۔ شمے کوٹے گئے تا درا۔ انچو ما تا شتا ہمود مردم مر کنڈ داشت۔ شمارا کئے گویتا بیایت؟ ایش اچھا۔ وچ کیان؟ نہ، نو آوان خبر ہیں کہ ما کوٹی کے تا ہیں؟ ہاں، نہ خبر ہیں کہ ما دگہ دنیا تا ہیں، بلے چہ دگہ دنیا تا ہیں، نہ خبر نہ کوٹی کے۔ کپ پچی ہو کو جندار شما؟ یار اللہ نی مان خطا ما گا، ما پر ریلا کپ کو۔ ما ریل چ پترے شیش کے شاش کے در کو کھڑک کو۔ دگہ وڑے نہ ات بھائی، اللہ گونڈیں چیز نے، کارچ مارچ آئرا سر نہ کن۔ ظاہر۔ اور ما پدا باسط صاحب یک سائیڈ چ بھی ریل متا کو، یک سائیڈ باسط صاحب خودکش دھماکہ کو۔ ایشی، ایشی، ایشی۔ ہاں، گڑا ما یک سائیڈ دور ات بھائی۔ باسط بچے؟ باس، کہ ڈڈ ات، نہ مرت۔ ٹائٹ۔ تئے براسے بھائی، نو من دروگ نہ برگ تا، نہ، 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 تو اندگ، نہ، اندگ بابا، وڑے۔ ہچ۔ ہاں، نہ، من پچے سیریس ہو تو نہ، شما۔ نہ، خبر۔ ہاں، نہ، کونی گپ شما شے بلکہ یہ مذاق۔ نہ، نہ، نہ۔ ہاں، تو نہ، بس نہ۔ تئے براسے بھائی، کوٹے گر کھپ کرتا بھائی۔ نو تقریباً 100 سال پورا بہ گئے۔ 100 تنے وقت سال۔ ہما ورگ ہما شہر مردم بھائی۔ ہو۔ ہاں، سکر سیر چہ کوٹے تبر وہ کوٹے نہیں، ہم یکی نے چند۔ تنے وقت ورگ۔ تنے وقت ورگ۔ ہچ نہ خرابی نہ دگہ۔ بس آ دنیا مردم شما گلگ چو کم کو۔ اچھا۔ مطلب بھائی شما غلط کو میں یار، ویران کو میں جاؤ دوارا۔ یہ قصہ و کہانی جی۔ کوٹک ٹو بوتا بلے۔ باز ٹو، 10، 12 ہوٹل بوتا۔ تئی ایمان شہ کوٹک انگا ٹو۔ یار ما مگہ دروگ برگ یار۔ کئے شی تا دروگ چو تا شی ایمان یک ورتا چون شی ایمان وڑے یار۔ یار حقیقت ما بیان کرگ۔ من حقیقت گوشگا۔ ہاں نا۔